يردن على الحوض أقوام ما أعرفهم إلا بكثرة الصلاة علي۔ قیامت دے ݙینہہ میرے حوض کوثر تے کجھ گروہ وارد تھیسن، جنہاں کوں میں انہیں درود پاک دی کثرت دی وجہ کولوں سنڄاݨدا ہوساں۔ اے میرے عزیز، اس وقت کوں یاد کر جب سورج بالکل قریب ہوسی، زمین دکھدے کولے دی طرح تپ رہی ہوسی، سر چھپانے دی جگہ نہ ہوسی، پیوݨ دو پاݨی نہ ہوسی، انسان کوں پئی پسینہ لغام دی طرح منہ تک چڑھیا ہوسی۔ اتھاں ساݙے آقا صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم حوض کوثر تے امت کوں پاݨی پلیندے پئے ہوسن۔ اتھاں دنیا وچ درود پاک پڑھݨ والے تے خاص عنایت ہوسی۔ امت دا والی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم درود پاک پڑھݨ والے کوں دور کنے ݙیکھ تے سݙیسن، آؤ، إنا أعطيناك الكوثر، ساری کثرت پاتے یہ ہیں۔ ماں جب اکلوتے کو چھوڑے، آ آ کہہ کے بلاتے یہ ہیں۔ باپ جہاں بیٹے سے بھاگے، لطف وہاں فرماتے یہ ہیں۔ ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا پیتے ہم ہیں، پلاتے یہ ہیں۔ جلدی آؤ، میں شفیع امت تمہارے انتظار میں کھڑا۔ آؤ حوض کوثر کوں ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا پاݨی پیو۔ اے او حوض کوثر ہے جئیں ہک گھٹ پیتا، ول کݙی پیاسا نہ ہوسی۔ ہاں، جس خوش نصیب کوں حوض کوثر کنے پاݨی دا گھٹ مل ڳئے، قیامت دی گرمی اوندا کجھ وڳاڑ نہ سڳسی، دنیا دی گرمی کیڑھے شمار وچ۔ شواہد الحق وچ شیخ ابو عبداللہ رحمۃ اللہ علیہ فرمائے، ہک دفعہ میں حج کرݨ ڳیا تاں اتھاں میکوں ہک آدمی ملے، اوں بیان کیتے، میکوں پیاس نہیں لڳدی، میں پاݨی کونی پیندا رہندا۔ میں وجہ دریافت کیتی ہے، توں آکھیا، ہاں، ایندا سبب میں تہاݙی خدمت عرض کراں۔ ول ݙسایا، میں اہل حلہ وچوں ہاں۔ لیکن پہلے میݙی عقیدت حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام دے نال کوئی نہ ہئی۔ میں ہک رات ستاں تاں خواب وچ ݙیکھاں قیامت قائم ہے۔ لوگ نہایت کرب پریشانی سرگردان ہن، شدت پیاس وچ مبتلا ہن۔ میکوں وی بے حد پیاس لڳی ہوئی ہے۔ لوگ ہک طرف پئے ونڄن، میں اݙاہیں چل پیاں۔ اڳوں ڳیاں تے حوض کوثر آ ڳئے۔ ایندے چارے کونے تے صحابہ کرام ٻیٹھن۔ ہک کونے تے صدیق اکبر ہے، ݙوجھے کونے تے فاروق اعظم ہے، تریجھے کونے تے عثمان غنی ہے، چوتھے کونے حیدر کرار علی ہے۔ لوکیں کوں پاݨی پئے پلاون۔ میں سوچیا میکوں ٻنہیں نال کیا غرض، میں تاں اپݨے علی کنے پاݨی پیساں، کیونکہ میݙی ساری عقیدت محبت اوندے نال ہے۔ جب میں حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ سامݨے حاضر تھیاں تو آپ نے میکوں ہک نظر ݙٹھے، میݙی طرف کنے چہرہ مبارک ݙوجھی طرف پھیر گھدے۔ ول میں مجبوری دی حالت بدل ناخواستہ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کولوں آیاں، آپ نے وی چہرہ انور ݙوجھی طرف پھیر گھدے۔ فاروق اعظم کولوں حاضر تھیاں، انہیں وی ایویں کیتے۔ عثمان غنی دے کول آیاں، حاضر تھیاں، انہیں وی میݙے نال ایہو سلوک کیتے۔ میں ہر طرف مایوس تے ناکام تھی تے پریشانی دے عالم اچ ایں پاسے ہر پاسے ݙیکھݨ لڳاں تاں میکوں سرور عالم محسن اعظم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نظر آ ڳئن، جو کہ اپݨی امت کوں حوض کوثر دی طرف پئے بھیڄیندن۔ میں وی حاضر خدمت ہو ڳیاں، عرض کیتم، یا رسول اللہ، میکوں سخت پیاس لڳی ہوئی ہے۔ مولا علی کول حاضر تھیاں، میکوں پاݨی پلاون، انہیں میکوں منہ پھیرے چا۔ فاروق اعظم کولوں ڳیاں، صدیق اکبر، عثمان غنی، سارے میری طرف توجہ نہیں کیتی۔ اے سݨ تے حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمائے، میݙے پیارے علی، تیکوں پاݨی کیویں پلیندن، جبکہ تیݙے سینے وچ میݙے صحابہ کرام دا بغض موجود ہے؟ ایں جواب تے میں عرض کیتے، یا رسول اللہ، اگر میں توبہ کراں تاں ول؟ ایں گزارش تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمائے، ہاں، اگر توں توبہ کریسیں، مسلمان تھیسیں، تے میں تیکوں حوض کوثر دا پاݨی پلیساں، جیندے بعد توں کݙہیں پیاسا نہ تھیسیں۔ میں رسول اکرم صلی اللہ علیہ وسلم دے ہتھ مبارک تے توبہ کیتی ہے، ول کلمہ پڑھے۔ پر امت دے والی صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے میکوں حوض کوثر تے گھن آئن، اپݨے دست کرم دے نال میکوں جام کوثر عطا فرمائے نے، جیندے نال میں رڄ تے پاݨی پیتے۔ اوندے بعد میݙی اکھ کھل ڳئی ہے۔ اوں ݙیہاڑ کنے اڄ تئیں میکوں کہیں پیاس نئیں لڳی۔ ول میں اپݨے اہل و عیال دے کول ڳیاں، سب کنے بیزاری ظاہر کیتی ہے، سوائے انہیں احباب دے جنہیں میݙا واقعہ سݨ تے توبہ کیتی ہے۔ ایں نظریہ کنے رجوع کر گھدے۔ شواہد الحق فی الاستغاثہ بسید الخلق، صفحہ 539۔ ایں واقعہ دی تصدیق تائید حدیث پاک نال تھیندی ہے، جینکوں حضرت انس صحابی رضی اللہ تعالیٰ عنہ نے روایت کیتے۔ حضرت رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمائے، میݙے حوض کوثر دے چار رکن ہن۔ ہک رکن تے میݙا پیارا ابوبکر صدیق ہوسی، اوندے قبضے اچ ہوسی۔ ݙوجھا رکن میݙے پیارے فاروق دے قبضے وچ، تریجھا رکن میݙے پیارے عثمان دے قبضے وچ، چوتھا رکن میݙے پیارے علی دے قبضے وچ ہوسی، رضی اللہ تعالیٰ عنہم۔ لہذا جو شخص ابوبکر نال محبت کرے، عمر نال بغض رکھے، اوکوں پاݨی ابوبکر نہ پلیسی۔ جو عمر نال محبت رکھے، ابوبکر نال بغض رکھے، اوکوں عمر پاݨی نہ پلیسی۔ جو عثمان نال محبت کرے، علی نال بغض رکھے، عثمان پاݨی نہ پلیسی۔ جو علی نال محبت رکھے، عثمان نال بغض رکھے، اوکوں علی پاݨی ہرگز نہ پلیسی۔ جیں ابوبکر دے بارے اچھی ڳالھ آکھی ہے، اوں اپݨے دین کوں درست کیتے۔ جیں عمر دے بارے اچھی ڳالھ کیتی ہے، اوندا رستہ واضح ہو ڳئے۔ جیں عثمان دے حق اچھی ڳالھ آکھی ہے، اللہ تعالیٰ دے نور نال منور ہو ڳئے۔ جیں علی دے حق اچھی ڳالھ آکھی ہے، گویا مضبوط کڑا تھم گھدے جو کݙہیں ترٹݨ والا کائنی۔ جیں میݙے صحابہ کرام دے بارے اچھی ڳالھ کیتی ہے، او مومن ہے۔ دعا کرو اللہ تبارک و تعالیٰ تہاکوں سب کوں صحابہ کرام دے نال سچی عقیدت اور محبت عطا فرمائے۔ یا اللہ۔